سلامن تعنان نخلكم تختاتلتي يكون اندابلكو نابناي لما عنت مدبي كاتو أبناي لما عنت مدبي كم تلمود نعخم نتختاتلتي يمهريو إلى حسبكو مدب حزالكم متيلخو ناي لما عنتي مدبي زلعلو أعقاباي نايتوتاو ركب نختفتسمو زحقزوكم بلوزات ميلاتات كنرينا بفلاي دما نفكاريتكمن نبعالتي بيتكمن عقبت كتهبوون زيكالكمن عقبت يهبادو إلكم تجنقوا دك تبعتيو از مدب كحلفكم يبلون اسكاب ناي مدبي فصامه حبيركم نصنحو نزي channel حدشت زخونكم سبسكرايب بمغبارن نتا ناي دول ملكت بمنكان استفلاليو ناي صوتاو ركب ناي طعنا كمون ناي حدارن ناي فقرن هيوت انفورميشن ترخبولو channel سدرا نختكونو بخبرنا حتت مدبنا نا بزحات حواتنا بصحو بزحات سبات تمهرتين خوسدلو لايك غيركم جمرو سدران زخونكم مني اندامسكنكو نا مدبي كملس فلما بلوز أعقاباي صوتاو ركب نبلو كمي عينتيو زبل حساب كنري بلوز صوتاو ركب نبلو حدا ودن حانت قوالن ستيتن كاب نقوهو جميروم اسكاب مشت أمونقوهم زلو مقرراب بموساخن ناي صوتاو ركب أرائيهم استمعراري كوينو نمدكسي كفلي أبزاعتولو جزن تاقوالن ستيتي منم عينت كانزا كي تسمعان أتودد ما قلتيفو كيودأ زحاشة دقائق تصنيحو بحبار عجيبهم زفتسام صوتاو ركب بلوز اعقاباي صوتاو ركب يبهاليو كمي غيركم كم زعينت صوتاو ركب كتفتصمو كم تخيلو دما كنرئي بلوز اعقاباي صوتاو ركب نختفتصمو فلما كتقبرو زلكم نجار انتايو ملوء نملوء كدانتخم زي موصا ايو نزي كبل نكلخو قدمي صوتاو ركب اب تفتصمو مسعام متحسساي وي دما بانجليزኛ فور بلاي نبلو مالتيو مسكداونتخم كوينكم كلتيخم اب عرات غونن غوني دقسكم كخون يخل أمونغو إقراء تودي مسكدانو بمتاو بمتلوخان نسادما ببلعتان فريكشن ويدما منخخا كتفترو لكم أبز غزا دما نكنافرا أب تسعملو غزا نمتلوخا نابلعتا زبلسة بمسقاعن زبلسة بمنكسقاسن نايصوتاو ركب سمعيتا بلعل متن كتلعال تخليخا دحرزي زفتسام نايصوتاو ركب بز منقدي زبلسة نايصوتاو ركب سمعيتا سلازلعلو أب تقوان صوتاو ركب منم عينت كانزا أيسمعن نتود دما زبلسة أب وان صوتاو ركب نخصنح سلازحقزو صوتاو ركبكم زبلسة عقباي يخونلكم يو سلازخونه انت تخايلو بملء كداونتخم انت تخون يمرت انت زي كوينو جنا تاغوان ستيتي بطو متحزن بانتن كوينا اتودد ما بتيشرتن قمطان كوينو وي دما بقمطا طرح كوينو قدم صوتاو ركب مسعام متحسساي وي دما فور بلاي انت تغبرو زبلصه عقباي صوتاو ركب نختفصمو زحغزاوكم اتقداماي نغريو أما بالك هالأي نريعو حساب دما نز نجر أنا إسكم كتريقو يبلكمن إذا دما رول بلاي زبهاليو وي دما بتقرنيا وانقوا نايبعلكم الجام مووصا مالتيو أبوان صوتاو ركب دك تبعتيو كتقبرو زلكم دك أنستيوون جدن كتقبرا زلكن نايبعلخن الجاملو سبيشالي دك أنستيو أبوان صوتاو ركب سوقيلكن بحقوخن كامدكاس بالعالخوينكن صوتاو ركب تفتصمون تخوينكم زبالة نابنت ون تودي بالعلو خوينو صوتاو ركب تفصمون تخوينكم نأجاركن نلعلي عصف بمبال ويدما ناماغرو قرب بمبال كمون مسقالون كخون يخال نزن نجرات بمغبار نسو نمتلو زبلصه بقليلو نابلعتخي نخأتون زبلصه دما وشطاواي كفال بلعتخي بدنبي بمنكا زبلصه عقبت نخهبكي كتحجزيو تخليخي انت زي كوينو دما نسخي بالعلو خوينكي صوتاو ركب تفصمون تخوينكم نسو منم منقسقاس كيغبره نسخي نحقوخي سبر ابيلكي متلو نابلعتخي انداتون انداوصان عقبت نخهبكي كتحجزيو لكي دك تبعتيون اب اوان صوتاو ركب ناي بعلكم الجام كتواصو لكم نابنت قدمي صوتاو ركب اب زغبر مسعام متحسساي وي دما فور بلاي نبلو مالتيو نوح نزبل غزه هيبكم كتسعمون كتحساسيون ونلكم ازون عرسو زخاله الرول بلاي وي دما الجام موصا نبلو يو از دما زبلصه عقبت نختهبون زبلصه زحغزكم يو سلازي اب اوان صوتاو ركب زركب عقبت حبراوي بمخانو حبراوي صعري يدليو نزي دما ناي بعلكم الجام كتواصو لكم
ኣብ መበል ሳልሳይ ንሪኦ ሸለል ክትብልዎ ዘይብልኩም ድማ ፎርፕሌይ ንብሎ እዩ። ቅድሚ ጾታዊ ርክብ ዝፍጸም ምስዓም ምትሕስሳይ ካብ ጾታዊ ርክብ ማለት እውን መትሎ ምስ ብልዕተን ካብ ምርኻብ ብዘይተናኣሰ መንገዲ ንጾታዊ ርክብ ጥቕሚ ዘለዎ እዩ። ነዚ ስቴፕ ዘሊልኩም ጾታዊ ርክብ እንተፈጺምኩም ማለት እውን ቅድሚ ጾታዊ ርክብ ዝተፈላለዩ ክፋላት ሰውነተን ዘይሰዓምኩም ዘይሓሳሰኹም ናብ ጾታዊ ርክብ እንተኣቲኹም ናይ ጾታዊ ርክብ ስምዒተን ብልዑል መጠን ከተላዓልዎ ኣይትኽእሉን። ከምኡ እውን ንጾታዊ ርክብ ዕግበት ዝሕግዘን ፈሳሲ ኣብ ብልዕተን ከባቢ ንኸይፍልፈል ትገብሩ ኢኹም። እዚ ድማ ናብ ናይ ጾታዊ ርክብ ዕግበት ንኽበጽሓ ዝሕግዘን እዩ። ኣብ እዋን ጾታዊ ርክብ እውን ቃንዛ ንኸይስምዕን ዝገብር እዩ። ስለ ዝኾነ ንፎር ፕለይ ኣናኢስኩም ብምርኣይ ቅድሚ ጾታዊ ርክብ ምስዕዓም ምትሕስሳይ ሰጊርኩም ናብ ጾታዊ ርክብ ክትኣትዉ የብልኩምን። ነዘን ነገራት እንተጌርኩም ድማ ዝበለጸ ናይ ጾታዊ ርክብ ዕግበት ንኽትህብዎን ዝሕግዘኩም እዩ። ኣብ መበል ራብዓይ ንሪኦ ድማ ናይ ጾታዊ ርክብ ዕላላት ምዕላል እዩ። እዚ ቅልል ዝበለ ክመስል ይኽእል እዩ። ናብ ጾታዊ ርክብ ቅድሚ ምእታውኩም ናይ ጾታዊ ርክብ ዕላላት ምዕላል ብዙሕ ጥቕሚ ኣለዎ። ንኣብነት ኣብ እዋን ጾታዊ ርክብ ዝተፈላለዩ ጸገማት ከጋጥምኹም ይኽእሉ እዮም። ነዞም ጸገማት ድማ ተመያይጥኩም ሓባራዊ መፍትሒ ንምርካብ ፈለማ ከምዚ ዓይነት ናይ ዕላል ልምዲ ክህልወኩም ኣለዎ። ማለት እውን ቅድሚ ጾታዊ ርክብ ምፍጻምኩም ናይ ጾታዊ ርክብ ዕላላት ናይ ምዕላል ልምዲ እንተነይርኩም ነዞም ዘጋጥምኹም ናይ ጾታዊ ርክብ ጸገማት ተመያይጥኩም ናይ ምፍታሕ ዓቕምኹም ልዑል ንኸውን ዝሕግዙኹም እዮም። ስለ ዝኾነ ቅድሚ ናብ ጾታዊ ርክብ ዘሊልኩም ምእታውኩም ናይ ጾታዊ ርክብ ዕላላት ናይ ምዕላል ልምዲ ክህልወኩም ኣለዎ። ኣብ መበል ሓምሻይን ናይ መወዳእታን ንሪኦ ሓሳብ ድማ ናይ ጾታዊ ርክብ ዕግበት ቦታ ክትህብዎ ኣለኩም። ንኣብነት ደቂ ተባዕትዮ ቀዲምኩም ዓጊብኩም ኣፍሲስኩም እንተወዲኹም ዋላ ነፃብዕትኩም ተጠቒምኩም ናብቲ ክትበጽሖ ኢላ ዘላ ናይ ጾታዊ ርክብ ዕግበት ንኽትበጽሕ ምግባር እምበር ንስኹም ወዲኹም ኣፍሲስኩም ምስ ወዳኹም ናትኩም ዕግበት ጥራሕ ብምርኣይ ገዲፍኩመን ክትድቅሱን ገዲፍኩመን ክትስኡን የብልኩምን። ከም ዝፍለጥ ደቂ ተባዕትዮ ቀልጢፎም ካብ ደቂ ኣንስትዮ ብዝተፈለየ መንገዱ ቀልጢፎም ናብ ዕግበት ይበጽሑ እዮም። ሽዑ ድማ መትሎና ቀልጢፉ ናይ ምውዳቕ ናይ ምዝሓል ጠባይ የምጽእ እዩ። ስለ ዝኾነ ደቂ ተባዕትዮ እንተኽኢልኩም ናብ ናይ ጾታዊ ርክብ ዕግበት ክትበጽሑ እንተለኹም ናብቲ ክትበጽሖ ኢላ ዝነበረት ዕግበት ንኽትበጽሕ ኢቭን ነፃብዕትኩም ተጠቒምኩም ክተብጽሕወን ኣለኩም። ደቂ ኣንስትዮ ናብ ናይ ጾታዊ ርክብ ዕግበት ሙሉእ ንሙሉእ ኣብ ዘይበጽሓሉ ግዜ ብጽባሒቱ ከቢድ ናይ ርእሲ ሕማም ከጋጥመን ስለ ዝኽእል ደቂ ተባዕትዮ በጻብዕትኩም ክተውድእወን ኣለኩም። ሽዑ ድማ መትለኹም መሊሱ ዝትስእ እንተኾይኑ ብኡ ንምቕጻል ዝሕግዘኩም እዩ። ስለዚ ከይዓገበት ንኸይትተርፍ ነዚ ቴክኒክ ጥቀሙ ኣለኩም። እዘን ቴክኒካት ናይ ጾታዊ ርክብ ዕግበት ክትረኽቡ እስካብ ዝደለኹም ሸለል ክትብልዎም እየብልኩምን። ነዚለ ናይ ልማዓንቲ መደበይ በዚ ክዛዝም ካብ ናይ ልማዓንቲ መደበይ ዝኾነ ሓድሽ ነገር ከም ዝሓስኩም ተስፋ ይገብር። ነዚ ቻነል ሓደሽቲ ዝኾንኩም ሰብስክራይብ ብምግባርን ነታ ናይ ደውል ምልክት ብምንካእን ክተተባብዑናን ስድራ ክትኮኑናን ብኽብሪ ንሓትት። መደብና ናብ ብዙሓት ኣሕዋትና በፂሑ ብዙሓት ኣሕዋትና ትምህርቲ ንኽወስድሉ ላይክ ሼር ምግባርኩም ኣይተረስዑ። ሓሳብ ርእቶኹም ንቻነልና ንምዕባይ ስለ ዝሕግዘና ሓሳብ ርእቶኹም ብኮሜንት ሓሳብ ርእቶኹም ኣብ ኮሜንት ግደፉልና። ብኻሊእ መደብ ብኻሊእ ሓሳብ እስካብ ንራኸብ ሰላምን ጥዕናን ንኹላትና ይቀኒየለይ።